लेने को हरि नाम। پياري ساڌ سنگت چئو شري رام. اچو اڄ ٻيو ڏينهن ستسنگ جو اچي ٿو. سنسار جو اهو گهيرو هليو ئي ٿو اچي. انسان سوچي نه ٿو ته اها رات جا چار پر عمر منهنجي ڪٽجي وئي. انسان سوچي ٿو رات جا چار پر هاڻي سک سان گذريا آهن، ننڊ ڪئي آ سٺي ۽ ڏينهن جا چار پر به مان خوش آرام ڪيان پر ليڪن آرام انهن وٽ آ جن وٽ آهي رام تن وٽ آ رام. جن جي من ۾ ناهي رام سي سدا ٿئي بي آرام. جنهن جي هردي ۾ بي رام، رام ڪونهي، انهن وٽ ناهي آرام. جن جي هردي ۾ فرمائش آ ته آ، آ نالو آ فرمائش جو ته آ، ڪير اچي؟ رام. جي آئو ملايون راري ممي سان ته ڇا ٿيندو؟ آرام. آرام ننڊ کي نه چئبو آهي. ننڊ ته نندوڙي ٿيندي آهي. آرام سنتوک کي چئبو آهي، شانتيء کي چئبو آهي. من جا وڪلپ سنڪلپ نه اٿن، تنهن جو نالو آهي آرام. ننڊ کي ٿو چئين، ننڊ ۾ ڇو ٿو ڀٽڪين، ڇو ٿو خراب سپنا ڏسين؟ ننڊ کي آرام نه چئبو آهي. آرام سنتوک کي چئبو آهي. سنت جن چاهي کٽ تي سمهيا پيا هوندا آهن، تڏهن به آرام. جيڪڏهن جاڳندا آهن، تڏهن به آرام. اهو ئي ته آرام آهي جو جاڳندي به آرام، ننڊ ۾ به آرام. ڇا جي لاء اهي آرام ٿي ويا آهن؟ ڇا جي لاء انهن جي اندر ۾ آرام آهي؟ جو انهن وٽ سدائين آ لڳي پئي آهي. آ، آ، آ معني هنديء ۾ چوندا آهن آجا، سنڌيء ۾ چوندا آهن آ، هلي آ، ڪير اچي؟ رام. جنهن جي هردي ۾ فرمائش آ ته رام کپي، تنهن وٽ آرام آ. جن جي هردي ۾ رام جي لاء پيار ڪونهي، محبت ڪونهي، سڪ ڪونهي، رام جي يادگيري ناهي، رام جو نالو ناهي، اهي بي آرام آهن. اهي ڊاڪٽرن وٽ گهمندا، ٻاون ٻانڀڻن وٽ پڇائن لاء پيا گهمندا، اهي ئي ٿا گهمن. گيانين کي نه گهمڻ کپي. گياني ته سدائي آرام آهي انهن وٽ. جن وٽ آرام ناهي، انهن کي ضرورت آهي. جيئن شرير جي روڳ لاء ڊاڪٽر جي ضرورت آهي، من جي روڳ لاء، چنتائن لاء سنتن وٽ ضرورت آهي ۽ جيڪي ڀوتن پريتن، گرهن گوچرن ۾ دکي آهن، اهي رکيائن جي لاء ويا ڀٽڪن ٿا، پرنتو سچي رکيا آهي پرميشور جو نام. اچو پريميو، توهان کي پهريون ئي پهريون اسان شري گرو تيغ بهادر صاحب جي واڻي ٻڌائي آ، سو انهي جي به واڻي ڌيان ڏئي ٻڌو. ميري من رام سيون ڪر پريت، ميري من سيون ڪر پريت. رام سيون ڪر پريت، آ رام سيون ڪر پريت، ميري من. رام سيون ڪر پريت ميري من، رام سيون ڪر پريت ميري من، رام سيون ڪر پريت. ڪر ساڌ سنگت سمر ماڌو، ڪر ساڌ سنگت سمر ماڌو. هوء پتيت پنيت. هوء پتيت پنيت. هوء پتيت پنيت. هوء پتيت پنيت. رام سيون ڪر پريت. ميري من رام سيون ڪر پريت، ميري من رام سيون ڪر پريت. ڪال بيالو جيون پريو ڊولي. ڪال بيال جيئن پڙيو ڊولي. مک پساري ميت. مک پساري ميت. آج ڪال ڦني توهي گرس هي. آج ڪال ڦني توهي گرس هي. سمجهي راکو چيت. آ سمجهي راکو چيت. ميري من رام سيون ڪر پريت. ميري من رام سيون ڪر پريت. رام سيون ڪر پريت. رام سيون ڪر پريت. ڪر پريت ڪر پريت ڪر پريت ڪر پريت. رام سيون ڪر پريت. ميري من رام سيون ڪر پريت. ڪهي نانڪ رام ڀجيلي. ڪهي نانڪ رام ڀجلي. جات اوسر بيت. جات اوسر بيت. رام سيون ڪر پريت. ميري من رام سيون ڪر پريت. شري گرو تيغ بهادر صاحب فرمائن ٿا ته منهنجا من رام سان پريت ڪر. آج ڪال ڦن توء گرس سمجهه راکو چيت. ڪال بيال جيئن پريو ڊولي مک پساري ميت. ڪال وڏو وات کولي ويٺو ٿي. هي منهنجا متر مک پساري ميت. هي مترا مک کي وڏو گفا وانگي کولي ويٺو ٿي. جنهن جا سواس ڳڻيندو آ ختم ٿيا اٿس، تنهن جا سواس مٿي سڪيندو آ، اهو ان جي وات ۾ هليو ٿو. لک ماڻهن جي وچ ۾ ويٺو هجي، ڪروڙ ماڻهن جي وچ ۾ ويٺو هجي، ڪال ائين کڻي ويندو جيئن ٻلي جهپٽو ڏئي ويندي آهي، ڪوئي کي کڻي ويندي آهي، تيئن کڻي ويندو. پوء هاء گهورا ڪرڻ ۾ ڪجهه هٿ نه ايندو. پوء روئڻ ۾ ڇا ٿيندو؟ جيڪو ڪرڻو ٿي سو مترا ڪري وٺ. ڪجهه نه ٿي ڪرڻو، شرو رام سان پريت ڪرڻي ٿي، ٻيو ڪجهه نه ٿئي ڪرڻو. رام سان پريم ڪرڻو ٿي، انهي سان رستو ڳنڍڻو ٿي، انهي کي مائٽ بڻائڻو ٿي. هن دکن ۾ توکي اهو ساٿي بڻائڻو ٿي، ساٿي تنهنجو آهي ئي، پر تون هن جو وسري ويو آهين ان کان، انهيء ڪري رام توکي نه وساريو آ، تون وساريو آ رام کي، جنهن ڪري تنهنجي پريت نٿي ڳنڍجي، جيئن گرو نانڪ صاحب لکي ٿو. دات پياري وسر گيا داتار. مايا پياري لاڳي ان ڪي. سڀ ڪڇ هي اپنا ايڪ رام هي پرايا. دات پياري وسريا داتار. انهي جي ڏات پياري يعني مايا پياري. انهي جي شيء ڏاڍي پياري آ پر ڏيڻ وارو ڏاتار وسري ويو. رام سان پيارا پيار گهرجئي. جن جن پيار ڪيو آ اڄ انهن جو نانء آ. ٽنهي لوڪن ۾ اهي امر آهن جن پرميشور سان پيار لڳايو آ. پيار لڳائڻ جي لاء ئي ستسنگ ڪبو آ. پيار ڪرڻ لاء ئي هي سڀ گيت راڳ ڌنيون انهيء لاء ته من رام سان ڪنهن جو ناتو جڙي. پريم لڳي ڀڳوان سان ته من هي جي سنسار جي دکن کان ڇٽي ڀوساگر پار ڪري. اچو پريميو! رام سيون ڪر پريت. ميري من رام سيون ڪر پريت. ڇا ڪر پريت ڪرڻ جا رستا آهن. گرو تيغ بهادر صاحب پڇن ٿا، گرسک چئي ٿو سچا پاتشاهه پريت ته ڪيون ڪيئن پريت ڪيون؟ اسان کي اهو اهو واهو ڏسيو نه ته جنهن سان رام سان پريت ڪرڻ ۾ سهولت ملي. تڏهن گرو تيغ بهادر صاحب انهيء ڪري پهريون پهريون شبد ۾ پهرين تڪ لکن ٿا، ڪهڙي؟ ڪر ساڌ سنگت سمر ماڌو، ڪر ساڌ سنگت سمر ماڌو. هوئي پتيت پنيت. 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 رام سيون ڪر پريت. ميري من رام سيون ڪر پريت. ساڌوء جي سنگت ڪر. ساڌ سنگت ۾ اچ. اتي ڇا ڪر سمر ماڌو. اتي ماڌو جو ڌڻيء جو سمرن ڪر. سمرن وات سان به ڪبو آ، مستڪ سان به ڪبو آ، چت سان به ڪبو آ. انهي جي يادگيري رکڻ اهو به هڪڙو سمرن آ. انهي جي صدقي ڀوڳ لڳائڻ اهو به سمرن آ. انهي جي صدقي ارداسون ڪرائڻ اهو به سمرن آ. سمرن جو صحيح ارٿ آ معنيٰ ياد رک انهي رام کي. پوء وات سان چئي ياد رک يا خيالات رکي ياد ڪر يا انهن جي سنتن سان ناتو لڳائي ياد ڪر. مطلب، سمر ماڌو هوء پتت پنيت، پوء تون پوتر ٿينين، جيئن پتت پاپي پوتر ٿياڻ، تيئن تون به پوتر ٿينين، گنگا کان به نرمل ٿينين، صاف ٿينين، اوجل ٿينين، شيشو شيشي وانگي تنهنجو هردو جيڪو آهي، سو چمڪندو، ائين چمڪندو، جو انهيء جي چمڪڻ سان ئي توکي ٽي لوڪ ڏسڻ ۾ ايندا. جيڪڏهن تنهنجو من روپي شيشو چمڪيو آ، پريم روپي رک لڳي وئي اٿس، اوجل ٿيو آ ته ٽئي لوڪ ڏسڻ ۾ ايندء. جيئن عينڪ پائڻ سان ننڍا اکر وڏا نظر ۾ ايندا آهن، تهڙي طرح سان من روپي شيشو جڏهن چمڪي ٿو پيار ۾، تڏهن هن کي وينڪنٺ ناٿ جو وينڪنٺ ڏسڻ ۾ ٿو اچي، اورتي ۾ اورتي. سو اچو، مٺي کون مٺو، سٺي کون سٺو، ڀلي کون ڀلو، ماکيء کون مٺو، نبات کون مٺو، سڀئي چئون ڇا چئون؟ مٺو نالو سٺو نالو رام جو. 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 ڪوئي پار ڪونه پائي تنهن جي ڌام جو. ڪوئي پار ڪين پائي تنهن جي ڌام جو. مٺو نالو سٺو نالو رام جو. مٺو نالو سٺو نالو رام جو. چار ويد کولي ڏس تنهن ۾ رام ٿي. چار ويد کولي ڏس تنهن ۾ رام ٿي. گيتا به پڙهي ڏس تنهن جو گيان ٿي. گيتا به پڙهي ڏس تنهن جو گيان ٿي. دنيا ٿي ڳولي جنهن کي سوئي ڌام ري. او دنيا ٿي ڳولي جنهن کي پائي ڌام ري. مٺو نالو سٺو نالو رام جو. مٺو نالو سٺو نالو رام جو. ڪوئي پار ڪونه پائي تنهن جي ڌام جو. ڪوئي پار ڪونه پائي تنهن جي ڌام جو. مٺو نالو سٺو نالو رام جو. مٺو نالو سٺو نالو رام جو. امڙ کان مٺڙو ماکيء کان به. امڙ کان مٺڙو ۽ ماکيء کان به. نبات کان مٺڙو نارائڻ جو ئي. نبات کان مٺڙو نارائڻ جو ئي. سچو آهي مٺو آهي سچو آهي مٺو آهي تنهن جو ڌام جو. هو سچو آهي مٺو آهي تنهن جي ڌام جو. مٺو نالو سٺو نالو رام جو. مٺو نالو سٺو نالو رام جو. رشي مني توکي من ڏين اشارا. او رشي مني توکي من ڏين اشارا. هڪ مان انيڪ ٿيا پار نه وارا. هڪ مان انيڪ ٿيا ناهي پار وارا. پائي ڏس پائي ڏس نام رام جو. او پائي ڏس پائي ڏس نام رام جو. مٺو نالو سٺو نالو رام جو. مٺو نالو سٺو نالو رام جو. چئي ٿو مٺو به سٺو به. دنيا جي هر شيء مٺي جيڪي آهي اها غلط مٺي آ. غلط مٺي انهي ڪري آ ڏسو ماکي آ مٺي آهي برابر کائڻ مهل مٺي ٿي لڳي پرنتو جي گهڻي کائبي ته اها ئي ماکي اندر روڳ ڪندي معنيٰ مٺي نه ٿي. نبات به چوندا آهن مٺي آ معنيٰ نبات به جي گهڻي کائبي ته ڦرڙيون ٿي پونديون معنيٰ اها به مٺي نه ٿي. جيڪي شيء نقصان ڪري ان کي مٺو نه چئبو. جيڪي شيء کائجي، ڪيڏي به کائجي، ڪيڏي به کائجي، نقصان به نه ڪري، مزو ئي ڏيندي رهي، مزو ئي ڏيندي رهي، بي حد کان به کائجي ۽ مزو ئي ڏيندي رهي، تنهن جي شيء نالو آ مٺو. سو اهو پرميشور جو نالو ئي آ. ڪيڏو به جپ جپيندو رهو، جپيندو رهو، هٿئون سک، هٿئون سک، هٿئون سک، بي انداز جپ هٿئون سک. حد کان ٻاهر جپ هٿئون سک. انهيء ڪري سنتن چيو آ ته رب کان به مٺو. توهان کي خبر آ ته ڀڳوان جو رب نالو آ، ڇو چوندا آهن؟ رب انهيء ڪري ئي چوندا آهن جو رب کان به مٺو آ. تڏهن ڀڳوان کي رب چيو اٿئون، رب. پنجاپي رب چوندا آهن، اي ربا! رب معني پرميشر. سو پرميشر جو نانء سنتن انهيء لاء رکيا آهن، جهڙا جهڙا گڻ ڏٺا اٿئون پرميشر ۾، تهڙا تهڙا، جيئن مڌ سوڌن، مڌ نالو مٺي جو آهي، مڌ سوڌن، ڪرشن ڀڳوان کي مڌ سوڌن چيو اٿئون. ڀائي مٺاپ جي بلڪل حد ٿيل، سو تنهن جو نالو آهي مڌ سوڌن. مڌو ڪر چئو آ مٺي ڪرڻ وارو، تنهن جو نالو آهي ڪرشن ڀڳوان. ڪرشن به هڪ نالو آهي، ليڪن ڪرشن جو اصلي نالو ڪرشن به هڪڙو نالو آهي، رکيو ويو آهي. ڪرشن معني آڪرشڻ ڪري، ڇو جو آڪرشڻ ڪندو آهي ڀڳوان. هڪ دفعو جنهن ڀڳوان جو درشن ڪيو آهي، اهو پاڻ کي ڀلجي ويندو آهي، پاڻ کي نه ڳولي سگهندو آهي. سچ ٿو چوان، اهو پاڻ کي هڪ دفعو به جيڪو ڪرشن کي ڏسندو آهي، ڪرشن معني آڪرشڻ اهڙي آهي ان ۾ جو ڪنهن جو تن، من، ڌن گم. هڪڙي هنڌ لکي به ٿو ڪبير. ڇا ٿو لکي؟ ڪبير ميرا مجھ ۾ ڪڇ نهين، جو ڪڇ هي سو تيرا، تيرا تجھ ڪو سونپ دون، ڪيا لاگي ميرا. اهو ته پر چئي ٿو، ڪبير جب هم هوتي تب تون ناهين، اب تون ئي تو مين ناهين. جڏهن مان هيس، تون نه پيو لڳين. هاڻي چئي ٿو، هاڻي ته مين ناهين، هاڻي مان آهيان ڪونه. هاڻي مان پاڻ کي ٿو ڳوليان ته مان ڪنبير ڪاٿي آهيان ڀائي؟ ڀائي سنگت مون کي توهان ئي ٻڌايو ته ڪنبير مان آهيان ڪاٿي؟ توهان جو ڪنبير ڪنبير لڳائي ويٺا آهيو ته اهو مان ڪنبير ڪاٿي آهيان، مان پاڻ کي ٿو ڳوليان. تون تون ڪرتا تون ڀيا. چئو رام. تون تون ڪرتا تون ڀيا، مجھ ميرا نهون. جب آپا پر ڪا مٽ گيا، جت ديکان تت تت ديکان تت تون. تون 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 تون. مان مان پيو ڪيان ته تون ڪونه هئين. جڏهن اهو اهنڪار جو پردو ٽٽو ته جت ديکان تت تون. هاڻي تون آن. هاڻي مان هليو آهيان توکي ڳولڻ، تون لڀي وئين، جي هاڻي تون لڀي ويان ته هاڻي افسوس آ جو مان پاڻ کي ڳولي نٿو سگهان. ۽ انهي جو ئي نالو بندگي آ، جو پاڻ کي نه لهي سگهون. ڀڳ انهيء ڪري ئي نالو ڪيو اٿئون ڪرشڻ، آڪرشڻ ڪرڻ وارو. اچو ڀڳوان جو نالو ٻيو ٻڌو، هري. هزار نالا مون کي ياد آهن ۽ هزار جو ارٿ به ايندو آهي، پر جي رڳو توهان کي ائين ٻڌائيندس، توهان چوندؤ آيا ۽ ارٿ ٻڌائين، ستسنگ ڪهڙو ڪيائين؟ انسان سمجهي نٿو، اهو به ته ستسنگ آهي نه، انهيء جي نا چئي ٿو ستسنگ اهو آ ڪي جت ايڪو نام ڌيائي، ستسنگ اهو آهي جتي هڪڙي نام جي مهما هلي، نه پنهنجي وڏائي هلي نه ٻئي جي ننديا هلي، شڌ ستسنگ آهي. جي شڌ گيهه نٿو ملي نه، تيئن اڄڪلهه ستسنگ به شڌ ڪاٿي ڪاٿي ملندو آهي. پنهنجي وڏائي نه هجي، ٻئي جي ننديا نه هجي، صرف پرميشور جي استتي هجي، تنهن جو نالو شڌ ستسنگ هڪدم اثر ڪندو آهي، جيئن سٺو گيهه کاء ته بيمار کي هڪدم فائدو ٿيندو آهي، تيئن اسان به جنمن جنمن جا روڳي آهيون، تنهن ڪري پريميو اسان کي شڌ گيهه کپي، اهو شڌ گيهه آهي شڌ ستسنگ. شڌ ستسنگ اهو آکيي جتي ايڪو نام ڌيائي، صرف هڪڙي نام جي مهما هلي. اچو هريء تي اچون. هري ڀڳوان جو نالو ڇو رکيو اٿئون؟ هري چون ٿا انهيء لاء. توهان ايترو ته سمجهو نه نه هريو ڇا کي چوندا آهن؟ هري، هري معني سائو، چوندا آهن نه هري مرچ. هري نالو واستو ۾ نالو سائي جو آهي. ڀائي ڀڳوان سائو ڪندو آهي. ڀائي ٺنڊا ٺار ڪندو آهي. ساوا ٿيندا آهن، چوندا آهن نه آج هري هو گئي، پورا جنگل هري هو گئي. ڀائي هري جو ارٿ معنيٰ سڪل جهنگ سائو ٿيو. صاحب لکن ٿا، سوڪي ڪاسٽ هريا، منهنجو ستگرو سڪن ڪاٺن کي سائو ٿيو. انهي ڪري پرميشور جو نالو چوندا آهن، هي هري. چئو. سڀئي چئو، هي هري. لڄ ٿي ٿئيو. قرض چڙهندو. جا سمجهو ٿا ڇا ته ڀئي هري چونداسين متان ڪجهه. چيم اديء کي چئو ادي هي هري. چئي چوان ته ڀائي ڏاڍيان پر ماڻهو ڇا چوندا. ماڻهو ڇا چوندا. گهڻي پئي دل ٿئي ته مان گاڏي. هر سال وڃان سنان ڪرڻ. ڏاڍي مرضي هئي امنگ منهنجي. پڇيو هئم ڇو نه وڃين؟ ماڻهو ڇا چوندا؟ ماڻهو ڇا چوندا؟ هڪڙي چئي پئي، بابا مان ته توهان وٽ چڪر ڀاٽا ورسيء تي اچان، هر سال اچان، پر مهيني مهيني اچان، پر ماڻهو ڇا چوندا؟ بس اهو بريڪ جيڪو آهي ماڻهو ڇا چوندا؟ بس اهو ان کي ماڻهو ڇا چوندا؟ معنيٰ ماڻهن انهن کي ڀت ٺاهي هٿ کان وڃائي ختم ڪري ڇڏيو. بس ماڻهو سڀ ائين ٿا چون نه ماڻهو ڇا چوندا؟ ڪڏهن ائين چيو ٿي ته جمراج شاهه چتر گپت ڇا چوندو؟ چتر گپت، چتر گپت کي ائين چوندين ڇا ته ماڻهو ڇا چوندا ان ڪري نام نه جپيم؟ چتر گپت کي ائين چوندين ها ته ڀائي ماڻهو ڇا چوندا ان ڪري سنان گنگا جو نه ڪيم؟ چتر گپت کي اهو جواب ڏئي سگهندين؟ اتي اهڙا هوشيار اٿئي جنهن جو ٻه ڪونهن، چتر گپت خبر اٿئي؟ چتر معني چتر، گپت معني ڳجهو، جيڪو ڳجهي ۾ ڳجهو به آ ۽ چترن کان به چتر آ، اهو نالو آ ايشور جو. اهو ايشور جيڪو چتر آ، گپت آ، ڳجهو آ، اهو جڏهن ڌرمراج جي گهٽ ۾ ويهي حساب ڪندي ۽ سورج ۽ چندرما ساکي ٿيندء، پوء تون ڪهڙو جواب ڏيندين؟ ائين چوندين ڇا ته ماڻهو ڇا چوندا؟ وڃان ته گهڻو ئي ستسنگ ۾، پر ستسنگ هاڻي ٿي ويا پري، جي وڃون ٿا ڀائي بزار مان، ته بزار ۾ ماڻهو ڇا چوندا؟ ڪيان ڇا؟ ڇٽو ۽ بزار ۾ دڪان آهن، اهي ماڻهو ڇا چوندا؟ ڀائي مائي روز روز ڪاڏي ٿي وڃن؟ ڀائي ستسنگ تي ٺهي ويون ني، ماڻهو ڇا چوندا؟ انهي ڪري بابا اسان روز نه ٿا چئون. بس ماڻهو ڇا چوندا؟ اهي ماڻهو ئي اسان کي منجهائي ويٺا آهن. تنهن ڪري ڪبير چئي ٿو. لوڪن ڪي چال چلي جي، بيڙا ئي ڊوب جاء. مين نا چلون لوڪن ڪان سي، رهون هري شرناء. سياور رام چندر ڪي جئ. لوڪن جي ڪان تي ڇاهي هلڻو؟ هلڻو آ ته انهي پرميشور جي ئي انهي جي ڪاڻ ڇو نه ڪڍيم؟ لوڪن جي ڪاڻ ڪڍ ۾ ڪنهن وٽيو آ ڇا اڳي جو اسان وٽينداسين؟ وٽيو پريميو، هي مانس جنم ڏاڍو امولڪ اٿو، جيڪڏهن پرميشور جو نانء نه جپيندؤ ته اسان کي ڏاڍو پڇتائڻو پوندو. اچو هيء ملي ڪري گيت چئون ڪهڙو؟ پيرن کي تون ڌڪاري، ڪوڏين سان ڪر نه پيارو. پيرن کي تون ڌڪاري، ڪوڏين سان ڪر نه پيار. مالڪ کي ڇا تون چوندين، مالڪ کي ڇا تون چوندين، نه ته ٿيندين ري خوار. پيرن کي تون ڌڪاري. چئي ٿو هيرا ڪئي سواس، انهن سواسن روپي هيرن کي ڌڪاري، جي اهي ئي سواس تون وشين وڪارن ۾ هڻندين، اهي اٿئي ڪوڏيون. واهه گرو تئي مالڪ اهو پڇندي تري مان جو توکي 24,000 روز هيرا ڏنم سواس، ڇو ته 24,000 هن بندي کي مليا آهن ڊيلي 24,000 روز سواس. انسان کي مليا آهن. 24,000 سواس روز کڻندو آ. هڪ نڪ مان کڻندو آ، هن نڪ مان هاريندو آ. پر هارڻ مهل، کڻڻ مهل اونڪار جو نالو وٺي ۽ هنگ معني اهو هري هيٺ چوي ته هڪ هڪ سواس ان کي هيري جو ملهه ٿيندو ويندو ۽ جيڪو نه چوندو سواس سواس ۾ هري يا پرميشور جو نالو ته ان جو هرهڪ سواس ڪوڏيء جي ملهه کان به ويرٿ آ. تنهن ڪري سنت لکن ٿا. هيرن کي تون ڌڪاري، ڪوڏين سان ڪر نه پيارو. مالڪ کي ڇا تون چوندين، نه ته ٿيندين ري خوارو. هيرن کي تون ڌڪاري. هري نام جا وچن جو، هيرا اٿئي سي لال جو. او هري نام جا وچن جو، هيرا اٿئي سي لال. ست سنگ جي تون در تان. ست سنگ جي تون در تان. کڻي آء ڪر سنڀال. ست سنگ جي تون در تان. کڻي آء ڪر سنڀال. سودو سچو اهو اٿئي. سودو سچو اهو اٿئي. ڪوڙو نڪل هوشيارو. مالڪ کي ڇا تون چوندين، مالڪ کي ڇا تون چوندين، نه ته ٿيندين ري خوار. هيرن کي تون ڌڪاري. هيرن کي تون ڌڪاري. چئو شري رام. اڄ مهاتما هڪڙو آهي، اچي ٿو گهمندو گهمندو. هڪڙو شخص پوڙهيو هجي، اهو پيو چلائي، رڙيون پيو ڦاري. مهاتما اندر لنگهي ٿو. چيس ٿو ڇا اٿئي پٽ؟ چيائين پرڀو بيماري آ مون کي ڪوڙهه جي، اها منهنجي لهڻ کپي. ڪو اهڙو ويد، اهڙو سنت توهان جهڙو اچي جو منهنجو هي روڳ لهي. چئو هري رام. مهاتما چيس ٿو پٽ پريم سان چئو هي هري. اهو پوڙهيو به کلي پيو. چوندا اهي نالا ته تو مان ڪيترا ئي کنيا آهن سنت. هاڻي مان پاڳل ڪونه آهيان جو تنهنجي چوڻ سان ائين چئي چئي منهنجو ڪو روڳ لهندو. ائين مان ڪيترا ئي دفعا چئي چئي ٿڪو آهيان. گهڻا ئي مون کي چوائيندا آهن ڀائي هري چئو، رام چئو، واسدي چئو. پر چيائين تون اسان جي چوڻ سان چئو هي هري. چيائين مهاتما هٿ ٿو جوڙيان هاڻي هليو وڃ. سو انسان چاهي مري ٿو، ڪرلائي ٿو، تڏهن به ان نالي تي ڀروسو ڪونهي. جڏهن مهاتما ڏٺو ته هن کي ڀروسو ناهي، تڏهن ان تي 101 دفعو ڪاڳر تي لکيائين هري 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 هري. ڪاڳر لکي موڪليائينس. چيائين ڀائي چڱو، هن ڪاغذ کي ڇرو ڏس، اکر اکر پڙهه نه، ڇرو ڏس، ڏس ڇرو ڏس، ڇرو ڏس، ڇرو ڏس. ڪاغذ موڪليائين، اهو ڇرو ڏسڻ لڳو، هڪ هڪ اکر ائين. ڏسو، چاهي مک سان هري هري نه ٿو چئي، هيئن هيئن اکيون ڦاڙي اکر ٿو ڏسي. هن کي خبر به ڪونهي، اکر نه اينداس هن کي، ها اکر به نه اينداس، ڇرو اک. जय श्री कृष्ण। ऐसे और भजन एवं गुरबाणी को श्रवण करने के लिए हमारे YouTube channel बाबा भगत राम चकरभाटा को सब्सक्राइब, लाइक एवं शेयर करें।